بے غیرتا، اے کیا کیتی کھڑے وے؟ استاد جی، میں آکھیا اے میں کنے استری نہیں تھیندی، نہ کروا۔ بے غیرتا، سوٹ کوں تباہ کیتی کھڑے، گھوٹ دا جوڑا ہا، ہݨ چاوݨی اندھے پن، میں انہیں کوں کیا جواب ݙیساں؟ اوئے درزی، گھوٹ دا جوڑا سیتا ای کائنا، ساکوں جلتی ݙے، جلتی ہے۔ ہاں ہاں صاحب، گھوٹ دا جوڑا تیار تھی ڳئے، ہݨے تہاکوں ݙیندے پیوں۔ ہاں وے چھوٹے، جلتی جلتی گھوٹ دا جوڑا پیک کر ݙے۔ شاپر اے، جوڑا نہ ݙے گھوٹ، کپڑے اتھائیں وٹیندے، ٻاہروں برات انتظار کھڑی ہے۔ صاحب، اے کینجھی ڳالھ کریندے پیو؟ گھوٹ کوں جوڑا اتھاں نہ پواؤ، ساکوں آپ کوں جلتی، اساں دکان بند کریندے پیوں۔ میں جوڑا اتھائیں پیساں، میکوں لوکیں شرم آندے۔ گھوٹ اڄ کپڑے اتھائیں وٹیسی۔ پتلی ڳلی گھن نہ تے کھلے نیڑے تھی آئے نی۔ درزی، جوڑا تاں جوڑا سیتے، میں ذرا چیک کر گھناں۔ وے درزی، اے جوڑا، درزی کیݙے ڳئے؟ درزی تیݙا جوڑا برباد کر تے نکل ڳئے، توں ہی اڄ پرنیج ڳئیں پچھے۔ منڈھ نکلی درزیا، میں آلی کار توں ہی کنوارا مرسیں۔